ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبداللہ او دا برکت اللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ یاد کړو کلام د پاک الله خله شو په ساری سپین دستار زیبا خله یاد کړو کلام د پاک الله خله شو پساری سپین دستار زیبا خله لوی مهربانی دا الحمدللہ لوی مهربانی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبداللہ او دا برکت اللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ خپل خپل وال ورته راغلی دي ډېر په احترام کوتا بللی دي ټول خپل خپلوال ورته راغلي دي ډېر په احترام کوتا بللی دي محفل نورانی دا الحمدللہ محفل نورانی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبداللہ او دا برکت اللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ قاری صاحب روح الله خوشحال دے ډیر هم شکر گزار لزل جلال دے ډیر قاری صاحب روح اللہ خوشحال دے ډیر ہم شکر گزار لزل جلال دے ډیر دایو خوشبختی دا الحمدللہ دایو خوشبختی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ ارخوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبداللہ او دا برکت اللہ نن دستار بندی دا الحمدللہ نن دستار بندی دا الحمدللہ مبارک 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 نن دستار بندی دا الحمدللہ بی رحمت اخونزاده مسرور دنن سید محمد پجشن ضرور دنن سید محمد پجشن ضرور دنن میر احمد آخر زادہ مسرور دنن سید محمد پجشن ضرور دنن
جوړ رنگینی دا الحمدللہ جوړ رنگینی دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ مبارک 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 نن دستار باندې دا الحمدللہ هر خوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ هر خوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبیداللہ او دا برکت اللہ نن دستار باندې دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ مبارک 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 نن دستار باندې دا الحمدللہ عبداللہ جامو کی نازائیگی نن دورونو پا فراغت نازیگی نن عبداللہ جامو کی نازائیگنل دورونو پا فراغت نازیگنل خوخ ډیر لا زړګي دا الحمدللہ خوخ ډیر لا زړګي دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ مبارک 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 نن دستار باندې دا الحمدللہ هر خوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ هر خوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبیداللہ او دا برکت اللہ نن دستار باندې دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ مبارک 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 نن دستار باندې دا الحمدللہ لیکنن اشعار حکیمی نظافات لولی ډیر په مینا او په محبات لیکنن اشعار حکیمی نظافات لولی ډیر په مینا او په محبت لولی ډیر په مینا او په محبت علی خان نوری دا الحمدللہ علی خان نوری دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ مبارک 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 نن دستار باندې دا الحمدللہ هر خوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ هر خوا خوشالی دا الحمدللہ فضل دا ربی دا الحمدللہ دا عبیداللہ او دا برکت اللہ نن دستار باندې دا الحمدللہ نن دستار باندې دا الحمدللہ مبارک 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 نن دستار باندې دا الحمدللہ د دې رنگین نظم لپاره فرمایش کړي په ډیره مینه مجاهد سادات محمود جبار زید قدرت الله غفوري او قیس خان سپیشل فرمایش کوونکي ورونه د لکه هری او عابد اللازمی رضا تنها اسلم خان قاضي زاده حضرت دین طوفان اوازونه د محترم ورور علي خان نوري او همایون مسرور د واتس اپ شمیره دا 0 د استودیو شمیره دا 0 ایڈیٹ کونکي ورور د عبدالباسط نورانی حکیمی Recording Center Al Aabid Studio and Islamic Record Label.